السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بونجور مي شيغ زيلاف دون سو فيديو لونيتي دو ما غران فامي ما غران فامي داكوغ سمين ان سمين اون سمين اون لا لتر ال ال ليكتور ان جونتون لو سون اي وقبل من هادشي هوايا راه حنايا ديجا دوزنا هاد الفيديو هذا وايا ديال ما غران فامي جيم ما فامي هاد لا بويزي رجعوا ليها وحفظوها راه انا درتها لكم ديجا رجعوا اللور راه تلقاو الفيديو اولا اسفل الفيديو راه غتلقى الرابط ديال الفيديو اسفل هاد الفيديو هذا غتلقى الرابط باش تدخل ليه صافي بويزي كاينه ثم هاد لاكتيفيتي اورال هادي راه تاهي خدمناها تايا راه ديجا خدمناها خصكم تعرفوها جو بريزونتي بريزونتي لي مومبر دو سا غران فامي يعني تقدم الاعضاء ديال العائله ديالك الكبيره يعني من الاب والام والخاله والجد والجده والاخت والاخ فهمتي مون بير ما مير ما طونت مون فرير مون غران بير ما غران مير داكور تعرفوهم هما هادو لو بير لا مير لو فيس لو غون لا غون مير لو غون بير داكوغ وهذا هو تاور خدمناه هادو راه ترجعو ليه تلقاو هاد الفيديو هادو جو بريزونت هو تخدم لا ميتريس ديالو جو فو بريزونت مون غون بير اي ما غون مير داكوغ اي وهذا هاديك تقدم للصديقة ديالها كاماراد تقدم ليها شنو لا مير ديالي شنو كتقولها Voici ma mère, voici ma mère. D'accord ? Elle dit, je présente, j'ai le sadiq d'Yelou Tawa, son ami, et au qui voici, je te présente ma grande famille. Je te présente ma grande famille. Yani, il a dit le kabir, la koula. Ma femme, la soeur de ma femme, yani, mon fils, ma fille, yani, ibnati, ma fille, mon fils ibni ma femme zawjati la sœur de ma femme zawjatu ukhtu zawjati mon père abi et ma mère ummi d'accord hada radi jadrnah raha tlqa nmshiou nkemlo f le vidéo dialna ch la dessi def f l'oul j'entends le son i j'entends le son i ch wada un li li i I, li, et d'un qui n'est i. D'accord, allez. Un lit. Un lit. Le vélo. Le vélo. Le vélo. Vi, vi, lo. Le vélo. Hein? Lo, lo. La lettre, le son de la lettre L, à fouet. Pardon? Un li, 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 L, li, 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 qu'on croit. Le son, qu'on se met le son, L, li. D'accord? Le vélo, lo, lo, L, kina. Le vélo, le vélo. Ada. Un salon, un salon, un salon, long, long, et d'un L, un salon. Le téléphone, le téléphone, le téléphone, le téléphone, d'accord? On t'a compris le cas. Un lit, le vélo, un salon, le téléphone. D'accord? Je lis. L plus A, cela donne la. L plus A, cela donne la. L plus I, cela donne li. L plus I, cela donne li. D'accord? A plus L, I, yani li, cela donne Ali. A plus li, cela donne Ali. Li, na. Lina, Lina, la salle, la salle, d'accord? La plus T plus Fa, cela donne la ti fa, la ti fa, oh, la ti fa, la ti fa, il y a T avec X crati, la ti fa, la ti fa, la ti fa, d'accord? Le salon, le malade, le malade, al malade, le malade, d'accord? Regarde cette image,
ليلى هيا ليلى بارل ليلى بارل ا سون انجل ليلى بارل ا سون انجل لا ليزون ان افيك او ان انجل سون انجل سون انجل ليلى بارل ا سون انجل ليلى بارل ا سون انجل ليلى تتكلم مع عمها حيت لونكل كيتسمى في العم او الخال جوجو ليلى تتكلم مع عمها ليلى مونتر سون كارتابل ا سون اونكل ليلى مونتر سون كارتابل ا سون اونكل ليلى تقدم محفظتها لعمها يعني كتوريها له داكوغ هادي الباج 22 داكوغ